بسم الله الرحمن الرحيم. جواهر ليس كمثله أحد، تمن كل واحد تفتي كل أحد، هو أنت لا شك واحد ولا تأخذك سنة ولا نوم، يا أبي يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما أهمني يا الله يا الله يا الله، يا ابن زهراء بحق زهراء أدركني في سبيل الله، لي خمسة بحق مظلوم، صدقت يا نالين رسول، صدقت يا نالين علي بدول، صدقت يا نالين حسنين شريفين، کریم اللہ بانیان دی محنت قبول فرما، سادات دی صفے ماتم بچائی، خرچ خراجات لنگر نیاز، امام زمانہ دے ظہور پہنچی تا عبادت دی تصور ہوئی، جتنے قدم آئے قدم قدم تے حسین دی مادہ سایہ تلے سر تے کہیں دے ناوے، کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا، واسطہ حجت دی پاک نالین دا، اس شہری چوں اس بارگاہی چوں بانیان دے گھر چوں ذکر حسین دا، لنگر مظلوم دا، امام زمانہ دے ظہور تک جاری وساری دا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم. کتاب دا نام مشارق الانوار الیقین فی اسرار امیر المومنین. کوئی لمبی مجلس نہیں پڑھنی، جتنی دیر بیٹھا میں تھکا بیٹھا بالکل حسین دروائے، تے میری یہ عادت نہیں، میں بالکل شریف جا مسکین جا امام حسین دا مدہ خانہ، نہ کدی زاکرہ نہ لڑے نہ سٹیج سیکٹ نہ لڑے، کیونکہ میں امتی ہوں، میرا حق ہی نہیں بنتا حسین دی قبر تک کھلو کے میں یوں جنگل نہ کراں. مشارق الانوار یقین فی اسرار امیر المومن حافظ رجب القدس صدیقی کی کتاب ایک فرمان پڑھنا ہے معصوم دا. سنتو امام کو ایک بندہ ہو سکے یا ابن رسول اللہ مجھے اپنی حقیقت بتائیں، ستویں امام کو ایک بندہ ہو سکے ابن رسول اللہ مجھے اپنی حقیقت بتائیں، میں اپنا عقیدہ پہ دستا میں سب کو نوتک دبا مدر شادی سید ہک دیں دبی میں تمتی کی تو پیو دا درجہ رکھ دیں، بہت ہی واجب الاحترام ہیں، بہت ہی عظیم جادے عظیم سیدن، میں انہیں تو دعا لمنی ہے توڑے تو دعا لمنی ہے، مجھے اپنی حقیقت بتائیں، میں ادرانہ بگر میں پوری کائنات ترکڑی دے ہک پلڑے چھ رکھا تیر رضا دے بابے دا جواب دوے پلڑے چھ رکھا، بھائی جن جڑا کائنات دا وزن ہے تھوڑا ہے جڑا امام جواب دیتا ہے اُدا وزن چوک ہے، اس نے مجھے اپنی حقیقت بتائیں، تائید چاہیے داد نہیں تائید چاہیے، مجھے اپنی حقیقت بتائیں، قرآن دی کا سمے ستواں امام مسکرا کہتا ہے ہم انسان لباس میں اللہ کے راز ہیں، سالہ جی ہوتا ہے سالہ جی ہوتا ہے، بسم اللہ کہا بسم اللہ ہم انسان لباس میں اللہ کے راز ہیں، ایہ شیعہ دا عقیدہ جرہ امام دا سے فرمائے دن ہمیں الوہیت سے پاک رکھو، یعنی سانو اللہ نہیں اکھو، ہمیں الوہیت سے پاک رکھو سانو اللہ نہیں اکھنا، اور ہمیں بشریت سے بھی پاک رکھو اپنے جا بندہ بھی نہیں اکھنا، ہمیں الوہیت سے پاک رکھو سانو اللہ نہیں اکھنا، اور ہمیں بشریت سے بھی پاک رکھو اپنے جا بندہ بھی نہیں اکھنا، بندہ شینی جندے ایتھ دل اچھ موسیٰ قاظم زبان حل دیئے تو بندہ نہ بولیں، پر ہم دیکھتا دیکھتا میں معصوم پر میں ہمیں الوہیت سے پاک رکھو اللہ نہیں اکھنا، ہمیں بشریت سے پاک رکھو اپنے جا بندہ نہیں اکھنا، کیوں جو بشر جنہی سوچیندہ ہے بندہ جنہی سوچیندہ ہے بندہ بھامے رجوئے دا ہوئے بھامے نجف دا ہوئے ہمیں مشہد ہوئے بندہ جنر سجیندہ ہے بندہ جنر سجیندہ ہے جتھے ہی سجیندہ ہے بندہ اپنے عقل نہ سجیندہ ہے تے اسا عقل اچھ آنی سکتے کیوں جو عقل پچھے بڑی آئی اسا چونہ پہلے بڑی آئے زندگی ہونے بھائی تو نہیں پڑھنے جب بندہ کھروں اس نیت دے آئے جب میں بانی کہ محمد دی زخمی دھینوں پر جاؤں
شریفان ذکر شریف سن کے ضرور روندا ہے رجلا حق نہیں ہوندی نصیب والی کھوندی مقدنا والا انسان ہوندا ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دسی اگر ہر اک حسین نو روے ہا تے زینب چھتری شاہراں چور کے نہ گیا انشاءاللہ بڑی ہائے کربلا جاوے تواڈے ماتم دی صدا کربلا جاوے تواڈے وین والی جائیاں قبول کرن بسم اللہ کرا بڑے نصیب والا بندہ ہے ہر مجلس جملہ پڑھدا واجب سمجھ کے پڑھدا تاکہ عزادار نو دا مقام یاد رہے کیڈی عزت دا مالک بندہ جڑا مٹی تے بہ کے حسین کروندا ہے آقا جعفر شوستری ایران دا او مجتہد ہا جائیں اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دی زری تے پڑے ایڈ نصیب والا مجتہد ایڈ مقدنا والا مجتہد انہاں اپنی کتاب لکھی جڑی جد مجلس ہوے نا انہاں اے نہیں لکھ مجلس رجوئے چ ہوے مجلس جنگ چ ہوے مجلس فیصلہ باد چ ہوے مجلس لاہور ملتان اسلام آباد یا کہیں بے شار چ ہوے دی لے کے ہر بندے دی ہے سننا چاہندا قران دی قسم انہاں جملے میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہوندی ہے زینب صبح دی نماز اٹھائی پڑھدی وا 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 بلاو نے سہن لازی ہونے پے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں نماز دے بعد میری سہن دی ہوندی بوئے والے پاسے ترور ہکا وین کر دی حسین اجن تک تیرے رون والے نہیں آئے کیڈی عزت دا مالک ہے ذرا سوچنا سوچ تو کیڈی عزت دا مالک ہے تو کیڈے بخت دا مالک ہے جو بی بی جڑی سکے پیو دے سامنے بو گھٹاندی آئی اوپر دے اندر تیرا انتظار کردی حسین اجن تک مینوں پرچاون والے نہیں آئے مٹی دبے ہزار آدیاں دھیاں تو دعا لاون والی غیرت مند قوم جے ویلے مجلس شروع دی نے تو مومن ڈھائی مار کے روندے میری سین پردے چ ماتم کر کے دی میرے اللہ انہاں نو خالی نہ ولا انہاں فقط سنیا انہاں میں لوٹیں دا ڈٹھا تے کوئی نہیں کیڈے نصیب والا بندہ جے نو پردے دے اندر علی دیاں دھیاں کے دعا کر دیاں کوشش کریں جڑی شام چوائیے او تواڈے ترازی بن جائے ایک حکم سادات دا اس حکم دی تعمیل کرنی حلب دا وسط تاجرے نام جیندا زید اے امیر المومنین علی ابن ابی طالب دا صحابی علامہ محمد مہدی سوج الخفی دے اندر لقب ہے اور یاد رکھے حسین دی قبر تے کھلوتا بابو دی کھلوتا ممبر حسین تے زاکری بچ میں سب تو پہلے مصائب دی سطر اے میں پڑھی گئی میرے تو سن تے زاکرہ پڑھی امام حسین دے زاکرہ دی مولا ڈھیر ساری اس طرح دراز کرے بخت ہوں نے رزق ہوں نے سوج الخفی دے اندر لقب ہے اور یاد رکھے او مجتہد ہے جن امام حسین بادشاہ دے حرم وچ نماز پڑھاون دا شرف حاصل اس مجتہد جملے پہ پڑھنا انہاں لکھے ہیں بے امیر المومنین دا ہر تو ہر سال مدینے آ کے امیر دا سلام کرے امیر دے بعد حسن مولا دی زیارت حسن مولا دے بعد حسین بادشاہ دی زیارت انہاں جملے میں لکھے بے کہیں مجبوری تے نہ زید دو سال حسین بادشاہ دے سلام تے مدینے نہیں آئے تو جو ہے نا تہاڈی دھرتی تے ادب دی ذاکر دا پہلا مصائب وچ بڈھا لفظ اکھن لگا ایک سال دیگر دا ٹائم میں اپنی زوجہ سلمہ دے کول کہہ دے سلمہ میں بڈھڑا ہو گیا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جاوے اگر توں صلاح دیویں تا مرن تو پہلے ایک وارا حسین نہ ویکھاواں واہ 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 بھلا ہونے تیاری کرے میں بسم اللہ کراں جوانی نصیب ہونے مرن تو پہلے کوئی حسین حدیث تو چنگی کیڑی گل جلدی کر تیاری کر صبح ہوئیے 70 اٹھ امبر تے کستوری دے لد کے زید مدینے دا سفر شروع کیتا ہے جڑی بستی چ گزریا جڑے پنڈ چ گزریا جڑے شہر چ گزریا بندے بہرا جاونا لوگ پوچھنا کتھوں دا وسطا تاجر ہے بڑی نجاب خوشبو لے وینے نسیا میں حلب دا وسطا حسین بادشاہ دے سلام تے مدینے پہ وینا کیڑا شیعہ جے اس جملے تے ہے نکلے قران دے عزت دی قسم زید ادا بجی میں جویں مدینہ قریب آندا گئے نا اس امبر تے کستوری دی خوشبو گھٹن لگ پئی ہے جدا مدینے دی پہلی گلی چ میں قدم رکھیا نا جڑے جوان بیٹھو تہاڈے واسطے لفظ اکھ لگا مدینے دی پہلی گلی چ قدم رکھے نا ادے میرے مال دی خوشبو مک گئی ہے
ਉਹਨਾਂ ਮਦੀਨਿਆਂ ਦੀ ਗਲੀਆਂ 'ਚ ਇੱਕ ਨਵੀਂ ਜਿਹੀ ਮਹਿਕ ਪੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕਰਦੀ, ਯਾਰ ਮੈਂ ਦੂਰ ਦਵਸਤਾ ਬੰਦੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸਾਰੇ ਰਾਹ ਪੁੱਛਦੇ ਰਹਿਣ, ਮੈਂ ਤੇਰੀ ਖੁਸ਼ਬੂ ਚੰਗੀ ਹੈ, ਇੱਥੇ ਆਇਆ ਮੇਰੇ ਮਾਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਇੰਨੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਇੱਕ ਨਵੀਂ ਜਿਹੀ ਮਹਿਕ ਪੀ ਆਉਂਦੀ ਹੈ, ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਇਹ ਬੰਦਾ ਰੋ ਕਹਿੰਦਾ, ਯਾਰ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦਾ ਹੈ ਨਾ ਤੇ ਲਾਹਦਾ ਪਹਿਲੇ ਇਸ ਗਲੀ 'ਚੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਅਕਬਰ ਲੰਘ ਗਏ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਸਲਾਮ ਹੈ ਬਾਈ, ਸਲਾਮ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਆਉਂਦੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਜਿਹੜੀ ਜਾਤ ਅਕਬਰ ਦੇ ਪੈਰ ਲੱਗਦੇ ਰਹਿਣ, ਉਹਨਾਂ ਪੈਰਾਂ 'ਚੋਂ ਇਹ ਜੰਨਤ ਦੀ ਮਹਿਕ ਪਈ ਜਾਂਦੀ। ਆਇਆ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਮੌਲਾ 70 ਉੱਠ ਅੰਮ੍ਰਿਤ ਕਸਤੂਰੀ ਦੇ ਲੈ ਕੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੀਤੇ ਆਇਆ। ਹੁਸੈਨ ਫਰਮੈਦਨ, ਇਹ ਦੁਨੀਆਂ ਦਾ ਮਾਲ ਹੈ, ਮੈਨੂੰ ਇਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਕਦਮ ਚੁੰਮਕਦਾ, ਮੌਲਾ ਮੇਰੀ ਹਸਰਤ ਕਬੂਲ 'ਚ ਕਰਵਾ। ਸ਼ਾਇਦਾਂ ਕਿੱਡਾ ਵੱਡਾ ਲਜਪਾਲ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਇੱਥੋਂ ਜ਼ੈਦ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਕਣਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ, ਅੱਛਾ ਜ਼ੈਦ, ਜੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਲਾ ਤੈ ਕੋ ਦੇਣਾ। ਚੰਦ ਦੇ ਰਾਵਣ ਦੇ ਬਾਅਦ ਕਦਮਾਂ ਤੇ ਅਦਰਾ ਕਹਿੰਦਾ, ਮੌਲਾ ਇਜਾਜ਼ਤ, ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਜਾਵਾਂ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ, ਜ਼ੈਦ ਅੱਜ ਦਾ ਟਿਕਪੋ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਵੱਖਰੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ। ਜ਼ੈਦ ਮਹਿਮਾਨ ਖਾਨੇ 'ਚ ਹੁਸੈਨ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਘਰ ਆਏ, ਉੱਥੇ ਆਏ ਜਿੱਥੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਅੱਧੇ ਭਾਈਵਾਲ ਬਹਿਣ ਬੈਠੀ ਆਏ। ਹੁਸੈਨ ਦੋਜ਼ਾਨੂ ਬਹਿਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਇੱਥੋਂ ਬਹਿਣ ਦਾ ਬੁਰਖਾ ਚੁੰਮ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਮੈਂ ਮੰਗਣ ਆਇਆ ਤੇਰੇ ਕੋਲ ਇਜਾਜ਼ਤ, ਤੂੰ ਹੈ ਅੱਧ ਦੇ ਭਾਈਵਾਲ, ਅਗਰ ਤੂੰ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਮੰਗਣੀ ਕਰ ਛੋੜਾਂ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਭਲਾ ਹੋਵੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਇਵੇਂ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ 'ਚ ਪਾਈ ਪਾ ਕੇ ਇੱਥੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਮੱਥਾ ਜਿਵੇਂ, ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਅਕਬਰ ਵਾਸਤੇ ਕਿਹੜਾ ਘਰ ਪਸੰਦ ਆ ਗਏ, ਕਿਹੜਾ ਇਲਾਕਾ ਪਸੰਦ ਆ ਗਏ, ਕਿਹੜਾ ਮੁਲਕ ਪਸੰਦ ਆ ਗਏ। ਬਹਿਣ ਦਾ ਸਰ ਚੁੰਮ ਕੇ ਆਖਦੀ, ਅਲੀਆ ਤੂੰ ਜਾਣਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਅਕਬਰ ਹੈ ਨਾ, ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਹੈ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਆਂਗੂ, ਜਿਹੜੇ ਚਿੱਠੀ ਨਾਲ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ, ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਹੈ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਆਂਗੂ। ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਉਸ ਦੌਰ 'ਚ ਮੁਹੰਮਦ ਤੇ ਖਦੀਜਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਲਾਮ ਤੇ ਜ਼ੈਦ ਹੈ ਨਾ, ਉਹਦੀ ਇੱਕ ਧੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਖਦੀਜਾ। ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅਕਬਰ ਤੇ ਇਸ ਦੌਰ ਦੇ ਮੁਹੰਮਦ ਤੇ ਖਦੀਜਾ ਦੀ ਨਿਸਬਤ ਕਰਾਂ। ਤੜਪ ਕੇ ਉੱਠੀਏ, ਮੱਥਾ ਚੁੰਮਕੇ ਦੀ ਹੁਸੈਨ ਵੰਡ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗ, ਤੇ ਜੇ ਅਗਰ ਜ਼ੈਦ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਕਰੇ ਨਾ, ਉਹਨੂੰ ਆਕੇ ਖਾਲੀ ਨਾ ਮੰਜੇ, ਉੱਠ ਲੈ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬਹਾਵੇ, ਜੋ ਆਪਣੇ ਨੂੰਹ ਕਿਤੇ ਕਾਇਸ਼ਾ ਮੈਂ ਭੇਜੇ ਸਾਂ। ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਹੋਵੇ ਹੱਥ ਰੱਖੇ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ, ਹਾਲਤ ਕਰੀ ਹੁਸੈਨ ਦੀ ਪੱਗ ਦੇ ਪੇਚ ਖੋਲ ਕੇ ਗੱਲ ਚਾਹਣਾ, ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਹਮਣ ਦੇ ਬਦਲ ਜ਼ੈਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਤਾਂ ਮੈਂ ਡੋਡੇਕ, ਮੈਂ ਖਾਲੀ ਬੱਲੀ ਹੋਈ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ, ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ, ਮੈਂ ਉਸ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ ਜਿਹਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਘਰ ਜਾ ਕੇ ਮਾਰਿਆ। ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੇ, ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੇ, ਹਾਏ ਸਵਾਬੇ, ਹਾਏ ਸਵਾਬੇ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਕੁਝ ਮੰਗਾਂ, ਮੈਨੂੰ ਦੇਸੇ। ਕਦਮ ਚੁੰਮਕੇ ਦਾ, ਮੌਲਾ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵਾਂ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ, ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਧੀ ਖਦੀਜਾ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮੈਂ ਆਪਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਕੀਤੇ ਮੰਗਦਾ। ਕਦਮ ਚੁੰਮਕੇ ਦਾ, ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਹੈ। ਥੱਕਾ ਬੈਠਾ ਤੇਰਾ ਆਪਣਾ ਨਸੀਬ ਤੇ ਮੁਕੱਦਰ ਹੈ, ਲਓ ਮੈਂ ਸੋਹਣਾ ਆਖਣ ਲੱਗਾ, ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਹੈ, ਪਰ ਮਾਂ ਦੇ ਖਾਲੀ ਬੱਲਣ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਵਾਰ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਵੇਖਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਰਬਲ ਆ ਜਾਵੇ, ਤੁਹਾਡੇ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ ਕਰਬਲ ਆ ਜਾਵੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਜ਼ੈਦ ਮਹਿਮਾਨ ਖਾਨੇ 'ਚ ਹੁਸੈਨ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਘਰ ਆਏ, ਅਕਬਰ ਦਾ ਹੱਥ ਨੱਪ ਕੇ ਹੁਸੈਨ ਜ਼ੈਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਬਹਾਏ। ਰਜੋਇਆ ਲਿਓ, ਆਜ਼ਾਦਾਰੀ ਦਾ ਲਖਨਊ ਹੈ ਜਿਹੜਾ ਰਜੋਇਆ, ਮੈਂ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਲੱਗਾ, ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਚਾਹੇ। ਥੋੜੇ ਬੰਦੇ ਹੈ ਕੀਤੇ, ਮੈਂ ਵੱਧ ਪੈਦਾ ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਵੱਧ ਪੈਦਾ ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਤੇ ਆਖਰੀ ਨਕਾਬ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਹੁਸੈਨ ਚਾਹੇ ਨਾ, ਤੇ ਸੈਦ ਦੀ ਅਕਬਰ ਤੇ ਲੱਗੀਏ, ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਕਹੇ ਮਦ ਨਜ਼ਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗ ਜਾਵੀ ਅਕਬਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਵਾਨੀ ਅਮਾਨੇ, ਅਕਬਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਭੇੜ ਪੱਲੂ। ਯਾ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ, ਯਾ ਇਮਾਮ, ਭਾਈ ਥੋੜੀ ਬਾਤ ਜ਼ਿਆਦਾ ਕਰੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵਨੇ, ਇਸ਼ਤਾ ਉਹਨੇ, ਬਖਤ ਉਹਨੇ, ਅਕਬਰ ਨੂੰ ਘਰ ਘੱਲਿਆ। ਆਹ ਜੁਮਲਾ ਮਰਕਜ਼ ਮਸਾਇਬ ਦਾ ਇਹਨੂੰ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਜਾ ਦੇਣੀ ਹੈ। ਅਕਬਰ ਨੂੰ ਘਰ ਘੱਲਿਆ, ਜ਼ੈਦ ਨੂੰ ਪੁੱਛਦੇ, ਹੁਸੈਨ ਪੁੱਛਦੇ, ਜ਼ੈਦ ਮੈਂ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗਿਆ, ਤੈਂ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਪਰ ਇਹ ਦੱਸ ਤੈਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਡਿੱਠਾ, ਤੈਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਡਿੱਠਾ। ਕਦਮ ਚੁੰਮਕੇ ਮੌਲਾ ਜੀ ਸੱਚ ਪੁੱਛਦੇ ਹੋ ਨਾ, ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਹਲਬ ਦੇ ਮੁਸੱਵਰ ਹੈ ਨਾ, ਇਹ ਤਸਵੀਰਾਂ ਬਣਾ ਬਣਾ ਲਏ, ਉਹ ਬੜੇ ਮਸ਼ਹੂਰ ਨੇ। ਮੌਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੇ ਨੈਣ ਤੇ ਨਕਸ਼ ਯਾਦ ਕੀਤੇ ਨੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦਾ ਹੁਲੀਆ ਯਾਦ ਕੀਤਾ ਹੈ, ਜਿਹਦਾ ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਬੈਸਾਂ, ਮੈਂ ਹਲਬ ਦੇ ਸਾਰੇ ਮੁਸੱਫਰ ਸਨ ਬੈਸਾਂ, ਉਹਨਾਂ ਨੇ ਤੇਰੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਹੁਲੀਆ ਦੇਸਾਂ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਤਸਵੀਰਾਂ ਬਣਵੈਸਾਂ,
جڑے ساڈے شہر دے باہر چار داخلی راستے نے مشرق مغرب شمال جنوب انہاں دے کے ایک مہمان خانہ بنویں ساں وچ تیرے پتر دی تصویراں رکھساں جڈا اوتھوں کوئی غریب لنگ سی میں اکبر دا صدقہ دے ساں جڑا ماتم ثواب سمجھدا جڑا ماتم ثواب سمجھدا بسم اللہ کرا میں بسم اللہ کرا مولا اجازت میں وطن تے جاواں حسین تے نہیں زید میری بہن دی حسرت اے اٹھ لے کے میری بہن دے منہ تے بہا جو میری بہن اپنے نوں کیتے کیشے بھیجنا چاہندی ہے حسین دی زدی قسم جتھے یہ جملہ پڑے بندے دی بے بس ڈھا نکلوے دیے اٹھ دروازے تے آ کے بہ گئے زید بوئے تے بہ گئے حسین پر میں لالیا بہن اٹھ دروازے تے آ گئے زید بوئے تے بیٹھا یہ گل سن کے نہ علی دی پہلی حکل ماری ہے لیلا میرے قریب آ ہائے میں مر جاواں قاسم دی ماں میرے قریب آ دو بہناں نو سٹاس دو بھرجائیاں نو سڑ کے علی دی دھی تبرکات اللہ وہ صندوق چایا جن دے وچ ماں زہرا دی چادر آئی ہے اپنے ہتھاں نال صندوق چا کے میری سہن اٹھ دی کڈ تے رکھے عقل مار کے دی زید دی وچ میں اپنی ماں زہرا دا برکا پے بھیجے دیاں جدا برتن تے جاویں تے چادر میری نو دے سر تے دے میں اونوں آ کے اکبر دے پالن والی ماں پیا دی آئی کدائیں برکا پا کے بازار جوانی مانے اٹھ دی مہار کمر دنال بن کے زید ٹرنا شروع کیتا ستار میں قدم تا جا کے زید دے قدم رک گئے واپس آئے قدمہ تترا کہتے مولا میں ویسا حلب دے لوگاں نو دیسا خوشخبری مولا اگر حلب دے لوگاں میرے کو پوچھیا بے علی اکبر دی جان کڈا ہونی ہے تو چپ کر کے سن چھوڑے حسین دی مدینے دی گلی دی ڈھا نکل گئی ہے قدم چم کے دے مولا میں جائیں نہ پوچھیں تو سر ہونا شروع کر دیتا ہے حسین نہ تے یاد رکھے نہیں کہ ٹھڑی ہو سی دام محرم ہو سی کربلا دا ٹپا ہو سی این دوپہر دے ٹائم میں اکبر نو شیرا پیسہ یارا محرم ہو سی کربلا چ اکبر دی جانی ٹر پو سی تے زید ہو سکدا ہے جانی نو دیر ہو جاوے کیوں جو لا ڈٹھے کوئی نہیں تے اکبر دیاں پھوپیاں نال بھلا ہوئے سین دا توقع تو ڈھیر دا اکبر دیا بہن انا حالوں منے مٹی دا بے کرو منا لیاو آ گیا زید وطن تے مہمان خانے بنائے وچ علی اکبر دیا تصویریں رکھیاں غریب لنگڑا انہوں نے صدقہ مل لیا انہوں نے 28 رجب دیا تھا رات علی اکبر دی جان وطن تو ٹر پئی دو محرم نو کربلا سات محرم نو پانی باندھ دا محرم دا نیچڑا این دوپہر دے ٹائم استاد العلماء دا جملہ ہے این دوپہر دے ٹائم حسین اپنے سونے پتر علی اکبر نو بن رب بنایا ہائے میں مر جاواں استاد العلماء دین بجدا حسین دا سونا پتر خیمہ تو باہر نکلے نا تے جڑے حسین دے نانے دا کلمہ پڑھدے ہیں انہاں کوئی او جو استقبال کیتا ہے پیو مقتل وچ بڈڑا ہو گئے ماں خیمے دے منہ تے بڈڑی ہو گئی پیو آ دے کتھے لتے میرا سونا بچڑا ماں دی آئی اونچا بول بابا ودا جھڑدی بھلا ہوئے با جوانی مانے مقام اشارا محرم دنی چڑا علی اکبر دی جان تیار ہو گئی ایمہ اکھر علی اکبر دی جان تیار ہو گئی چٹھی نے دور بیٹھے میری پردہ دار مامت بھینا دستور ہے تواڑے ساڑے علاقے دا دستور ہے جنہ کوئی جوان بن رہا بن دائے بن رہے دی حالت کی رہی ہوں دی بن رہے دی ہاتھ جگا نہ ہوں دائے ہاتھ تا میر بھی ہوں دی متھے تے سیرہ ہوں دائے سونی جی سواری تے بنرا سوار ہوندا ہے جنیاں بنرے دیاں بہناں ہوندیاں ہیں انہاں دے سونے سونے زیور ہوندے انہاں دے سونے سونے کپڑے ہوندے اے ڈھلدی رات نے میں جے بنرے دی جنج رجو وچ کھلو کے پڑھدا پیا اگر تساں آکھو تے میں اودی سواری سناواں چوجنے دے تے سوار جڑیاں بہناں ہیں انہاں دے ہتھاں وچ لوہے دے زیور آئے جڑی ماں سر وجا اکبر دے سینے دی رتائی ہے بھلا ہوئے سین راضی ہے بسم اللہ کرا نا پردا علی اکبر دی جان معاملہ تے سوار کیویں ہوئی ہے نا پردا علی اکبر دی جان اوکھے سفر کیویں کیتے ہے بس اتنا پردا سفر کرے دی ہوئی علی اکبر دی برات حلب شہر دے باہر اس مہمان خانے کھلائی ہے جتھوں اکبر دا صدقہ لبدا ہے جدا زید نوکر دی دید پئی ہے نال مسرور برک کوئی نہیں آ دے
ਪੜਨਾ ਜੁਮਲਾ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਕੇ ਪੜ ਛੋੜਾ ਜਿਹਾ ਸੁਣਿਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਕੋਲ ਸਲਮਾ ਆਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਕੋਲ ਸਲਮਾ ਆਈ ਜਿਹਾ ਸੁਣਿਆ ਹੁਸੈਨ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਝੜੀ ਆਦੀ ਬੀਬੀ ਮੈਂ ਤੇ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਤੇ ਖੜਦੀ ਆਂ ਵੀ ਅਕਬਰ ਦੀ ਜਾਨ ਕਹਿਣ ਗਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਮਾਥਮ ਕੀਤਾ ਸਲਮਾ ਕੀਤਾ ਬੀਬੀ ਅੱਬਾਸ ਦੇ ਭਰਾ ਦੀ ਭੈਣ ਚੱਲ ਸਮਝ ਆ ਜਾਵੇ ਅੱਬਾਸ ਦੇ ਭਰਾ ਦੀ ਭੈਣ ਬੀਬੀ